تحریک آزادی جموں و کشمیر زیر انتظام دے پان یکم فروری نانی جمیل سے اعلان کرو حافظ سعید سے چپیرا پاکستان شوا ملٹی میڈیا پروگرامات ہم چلی رہی اور مختلف علاقے شوا یکم فروری نا پروگرامات سٹارٹ کی رہی نو ہر یونین کونسل پر سطح بندے نشتہ حکم شو حافظ سعید سے طرف نا چی بھئی کشمیر تحریک آزادی حوالے سرا دو پروگرامات کوئی پر ہر یونین کونسل شے نمیج په زنا علاقے شه اوپر پروگرامات ملٹی میڈیا والا پاپا نمیج دے کشمیر ڈاکومنٹری خلق تو شکرہ کرلا نو مزید نمیج کوشش دارا انشاءاللہ چی کشمیری عوام چی کم دے پاکستان سارا محبت کئی دے لا الہ الا اللہ پو بنیاد ماندے زکا چی دا آغا نظریہ دو چی کم نظریے ہندوستان نا پاکستان نا جدا کو نو کشمیری عوام نن آغا نارا لگاولی دو چی کم نن نمخش 72 سال مخش پاکستان مشیرون دا نارا لگاولی دو بانی پاکستان قائد محمد علی جناح دا نعرہ والی وا چې دو قومی نظریه چې هندو سره مش په هیڅ قسم گزارا نشي کېدای نو نن کشمیری عوام ما هغه نعرہ لګی لګیا نه حتی کې 8.5 لاکھ په فوج کو مقابله شه هزارو کشمیریان ویلوړ دي یک خپل بچیان قربان کړ خپل مشرون یې قربان کړ خپل ذاتینا غریبونو نه لټ شول هندوستان فوج هیڅ قسم کمای نه پریشه ہے پا کشمیر بند ظلم و دے بربریت یو مثال دا سے دنیا شنو ملاوی دی چکیم ہندوستان آرمی آپ کشمیر سے کئی لگیا دی دے گے بچیون اولی دے گے زنانا اولی دے گے ویڑکی اولی لگیا دی مشرونی اتا قتلائی حتا کہ دے حتا پیرے چی بیلرگان پا دنیا شن دا قوانین دا چی زنگلی زناور و سرکش زناور دے پورا آغا بیلرگان استعمالی دی آغا دنیا شے چیرے میو ملتا اجازت نشتا چی آئے پا عوام بندے یا آئے پا احتجاج کولے والے خلق مند استعمال کی نو ہندوستان آرمی آ پا کشمیری مسلمانوں نے بندے استعمال ہی لگیا دی یعنی کم شیر چی پا زناور دے پورا جوڑ شو آرہا ہندوستان آرمی آغا دے کشمیری مسلمانوں نے بندے استعمال ہی نو دے حالت شے دے دور شے منش دا حق جوڑی دی جی پاکستانی عوام پل ذاتی اندرونی اختلافات تا ختم کی مش سیاسی لیڈرون مش مذہبی رہنما ایک ٹولی تا پچار دی چی پل اندرونی اختلافات تا ختم کی اور مسئلہ کشمیر دے پورا اور پاکستان دفاع دے پورا پاکستان دفاع ننگوری ہندوستان چکین دا آدے کشمیری تحریک ختم والے دے پورا پا افغانستان چنوستا اور پا افغانستان چنوستی بندے پاکستان مخالف تحریکے تا سیک پا لسانی بنیاد بندی ارچیک دی سیک پا دینی بنیاد بندی ارچیک شوی دی یعنی یہ تحریکی تا ہندوستان مالی فنڈنگ میں کئی لگیا رہا اور اس ہوا میں کئی لگیا رہا چی دا مسئلے چی گے شی پاکستان تا اندرونی چی پاکستان عوام چی دا آپ اندرونی انتشار شے لگیا چی کشمیر مسئلے با دور نجا گیری ہمیش انشاءاللہ دا دول عوام تا گزارش تا چی پل اندرونی اختلافات ہر سدہ ختم کی چی آغا کشمیری مسلمانم چی لا الہ الا اللہ نرے لگے لگیا دی پاکستان زندہ باد نرے لگئی پاکستان سے رشتہ کیا لا الہ الا اللہ دا نرے وئی نمیش تا پچار دی انشاءاللہ چی دے حالت شے مجھ دے کشمیری عوام سر رو درے نو تحریک آزادی جموں و کشمیر اعلان ہم دا گا دا پیغام ہم دا گا دا انشاءاللہ نمیش مزید ہم پروگرامات کھو لگے مجھ دے ڈسٹرکٹ بنو جنرل سیکرٹری جاوید خان مجھ انشاءاللہ مزید میٹنگ کھڑا مزید پروگرامات میں انشاءاللہ کو دے کشمیر حوالے سے